Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, j'espère que vous allez bien ainsi que vos familles, vos proches et vos amis. إذن أتمنى أن تكونوا بخير أنتم وكل من تعزون. إذن مرحبا بكم في قناة الواح سيغما. Soyez la bienvenue dans notre chaîne الواح سيغما. Je suis très ravi de partager avec vous mes connaissances en mathématiques. إذن أنا جد فرح ومسرور لأتقاسم معكم معارفي في مادة الرياضيات. إذن بدأنا في هذا الكتاب الذي هو Panorama en mathématiques deuxième année collégiale. إذن وصلنا إلى الصفحة. Dans la page 95, on a l'exercice 11 qui dit ABCD est un parallélogramme de centre O tel que AD est égal à 5,4 et CD est égal à 7,2. إذن بغينا نرسموا واحد متوازي الأضلاع ABCD. AD بتكون فيها 5.4 و CD فيها 7.2. قال لك la droite parallèle à AD passant par O coupe le segment DC en I. إذا هو الرسم كيف ديرو. قال لك ديمونطري كو إي لو ميليو. هما ما طلبوش منا الرسم ولكن حسنا الرسم ضروري لأنه باش تيسهل عليك الفهم والإجابة. إذا بغيت نرسم واحد متوازي الأضلاع. ها هو عندنا درنا أدي هكا. نقدر ترسموه بشكل يعني سهل على حساب المربعات باش يسهل عليك. إذا أدي فيه 5.4 هذا فيه 7.2. وقال لك لا droite parallèle à D passe سميتو passant par O. اشنا هو O؟ هو لو سونتر ديالها. عطاونا قال لك دو سونتر O يعني المركز ديالها هو O. المركز ديال متوازي الأضلاع فهو سميتو الملتقى ديال لي دياغونال ولا الأقطار ديالو. لي دياغونال سكوب اون O. هذوك الأقطار ديالو تيتلاقاو في واحد النقطة O في الوسط ديالو. قال لك على droite parallèle. هاد لا droite اللي رسمنا بالأخضر تعتبر من O تتقطع لينا دي سي في إي. إذا قال لك بين لينا calculer la droite, calculer la distance. قال لك ديمونطري كو اي لو ميليو دو سي. اول حاجه وقت ما بين لكم قال لك حسب بانه بين بان لو ميليو يعني خاصك تطبق تيورم دو تاليس وتبين بان هذاك سميتو كاين فيها لا فراكسيون ان دومي. ضروري تكون فيها واحد على جوج. اذا هنا بغيت تكتب انت اون كونسيدير لو تريونغل يعني لا نعتبر المثلث اللي هو ا سي دي ا سي دي. اذا عندنا او اي لو ميليو A, C, D. O est le milieu de AC. إذن هاد O فهو الميليو ديال AC. ثم عندنا كذلك OE وهاد OE هاهي متوازية. إذن ما تشوفوش هاد المثلث. شوفوا هاد المثلث A C D. هذا لو ميليو ديال هاد القطعة. ثم هادي باراليل. OE est parallèle à D. Donc d'après le théorème de Thalès عندنا OC هاد من المسافة من OC على AC تتساوي المسافة من سي ل إي على سي ل تي. إذا تتساوي ان دومي. إذا تنبينوا بأن سي إي بأن المسافة من سي ل إي تساوي ان سي دي على جوج. إذا مادام هي سي على إذا مادام لاحظوا عندنا المسافة من سي ل إي تساوي نصف المسافة يعني نصف المسافة ديال سي دي. إذا فهي هنا تنستنتجو تنقولوا دونك اي لو ميليو دي سي. عمليه سهله بزاف يعني حاولكم نتوما تطبقوا التيورم دو تاليس وتبينوا هاد سميتو النتيجه دائما. وقت ما قال لك شي حاجه فيها انه بان لو ميليو تتبين بان داك القطعه ولا داك المسافه تتساوي واحد مسافه نص مسافه اخرى. اذا دونك اي لو ميليو دي سي. نشوفوا دروك التمرين 12. d'après la figure la figure تعاود هاد لا فيغور. d'après la figure سويفونت انا اسي عطاونا هاد الفيغور عطاونا الكوداج. قال لك اسي فيها جوج بي سي فيها 1 ا دي المسافه من ا دي تيغال 4 ومن ا ل من ا ل فيها 3 بي سي سون باراليل. بي سي هاد بي سي باراليل ا دي يعني كانه تيقول لك طبق تيوريم دو تاليس. ما تيقول لك دائما تعطيك هذا الوسط ولا تيقول لك هذا باراليل لهذا. خاصك تطبق تيوريم دو تاليس. كالكولي لي ديستونس بين نحسبوا المسافه من ا ل بي ومن ا ومن دي ل او. اذا اش بغيت دير انت؟ بغيت تكتب انت بغيت ترسم بحال هذيك داك الشكل اللي عطاوك ا سي او ا بي دي وتتبين بان هذه باراليل. اذا بغيت تكتبوا نتوما دابخي لو تيوريم دو تاليس اون ا بي يعني لا ديستونس ا بي سور ا دي est égal à AC sur AE. ها هي. إذا d'après le théorème de Thalès on a AB sur AD est égal à AC sur AE. راه تتعرفوا هذا الشيء كلكم تتعرفوه. المسافة من AB إلا قسمناها على المسافة AD تعطي لك هذيك الجهة الأخرى من المسافة من AC مقسومة على AE est égal à 2 tiers. من جينا 2 tiers رانا عاطينهم عاطينا AC تساوي 2
و أ أو تساوي 3. إذا درنا 2 على 3. إذا هنا فيها الثلثين. إذا بغيت تكتبوا أ بي، يعني هذيك المسافة اللي تنقلبوا عليها اللي هي أ بي، أ بي ها هي أ بي على أ دي تساوي 2 على 3. إذا أ بي تساوي أ دي مضروبة في 2 على 3. و أ دي عطاوها لينا كذلك، ها هي أ دي عطينا عندنا هي 4. إذا بغيت نكتبوا أ بي تساوي أ دي مضروبة في 2 على 3 تتساوي 4 ملتيبلي باغ 2 سور 3 تعطينا هي 2,66 تقريبا. بغينا نشوفوا المسافة الأخرى اللي يطلبوا منا هي اللي هي دي أو. إذا بغيت نكتبوا كذلك بغيت نطبقوا بي سي. لاحظوا هذه المسافة بي سي مقسوم على دي أو تتساوي لنا أ بي على أ دي، وهذه لقيناها أ بي على أ دي هي 2 تيغ، يعني 2 على 3. إذا بغيت تكتبوا نتوما بي سي سور دي أو إتيكال أ بي سور أ دي إتيكال 2 سور 3، لأن عطاوها لينا في الأول كل حاجة عطاونا شحال تتساوي. إذا بغينا نحصلوا على لا فراكسيون بي سي سور دي أو، بي سي سور دي أو إتيكال 2 تيغ. وهادي علاش تنقلبوا حنا تنقلبوا على دي أو. إذا دي أو تنضربوا دي أو في 2 تساوي 3 ديال بي سي. إذا تعطينا دي أو تساوي 3 فوا بي سي سور 2 تيغ 2 3 دومي ملتيبلي باغ بي سي. هذا الشيء خاصكم تكونوا عارفينه. بعدين عندك بحال مثلا أ على بي تتساوي سي على دي، تعرفوا عملية أ مضروبة في دي تتساوي لنا بي مضروبة في سي. إذا تنلقاو دي أو إتيكال 3 دومي multiplié par 1 اللي هي 1,5. On passe maintenant à l'exercice 13. L'exercice 13 تيقول لك dans un triangle MNP R et S sont deux points respectifs des côtés MN et MP. إذا في واحد المثلث مثلث اللي سميناه MNP، ها هو رسمناه هنا MNP. هذا المثلث فيه واحد النقاط، واحدة على في هذا الضلع وواحدة في هذا الضلع، ولكن عندنا خاصية هو أنه تلك MN إتيكال 5 عطاونا MN إتيكال 5 و NP تساوي 3 و MP إتيكال 7 MS إتيكال 6. وعطاونا خاصية أخرى زادوها هي أنه قالك هذيك SR إي باراليل أ NP. إذا هذه هي الخاصية، يعني كأنه تيوليك طبق طاليس. إذا عطاونا المسافات كلهما وعطاونا قالك بأن هاد اس ار، هاد الأضواء اس ار باراليل ا بي ان. إذا ملي تيقول لك هي باراليل خاصك أنت تطبق التيوريم دو تاليس. إذا أول حاجة بغيت تكتب نتا ليكزارسيس 13 ام ان إتيكال 5 ان بي إتيكال 3 ام بي إتيكال 7 ام اس إتيكال 6. بغيت تكتب جو كونستروي لا فيغور وترسم اللوح سميتو بحال هادي، ماشي بالضرورة المهم تحاول انت ترسمها ودير فيها واحد الكوداج. ثم بغيت تكتب جو كالكول لي ديستونس ام ار اس. هما طلبوا منا نحسبوا المسافة اللي هي ام ار، من المسافة من ام ار و ار اس. هادو اللي ما عطاوناش، الاخرين عاطينهم لينا. اذا بغيت دير نتا دابخي لو تيوريم دو تاليس انا ام ار سور ام ان، راه هاهي ام ار ام تاع الار سور ام ان تساوي لنا ام اس ام على اس، هاهي ام ار على ام اس، هاهي ام ار سور ام ان إتيكال ام اس سور ام بي إتيكال كذلك اس ار سور بي ان. حنا درناهم بثلاثة، هادو تيتسموا لي بروبورسيوناليتي اللي دائما صالحين. هادو كيفما كان لا فراكسيون، كيفما كانت النسبة يكون 1 على 3 ولا 1 على 5 ولا 6. إذا تنشوفو حنا كل مثلث اش عطاونا فيه. إذا عطاونا ام اس تساوي 6، غادي نكتبوها هي ام اس تساوي 6، وعطاونا ام بي تساوي 7. إذا لا سميتو لا بروبورسيوناليتي هي 6 على 7. وهما طلبوا منا نحسبوا ام ار. إذا اش بغيت تطلبوا منا نحسبوا ام ان. إذا بغيت تكتبوا نتوما من خلال هذه ام ار سور ام ان إتيكال 6 سور 7. إذا ام ار هي كيف قلت لكم ا على بي تساوي سي على دي. إذا ام ار سور ام ان إتيكال 6 سور 7. حين نساو هادو اللي كاينين في البلاصه نكتبوا ام ار سور ام ان إتيكال 6 سور 7. إذا ام ار تساوي لنا ام ان مضروبه في 6 على 7. إذا نستنتجو منها ام ان تساوي لنا 5 مضروبة ام ان تساوي لنا، عفوا هنا كاين شي خطأ، دونك كونتينيو. إذا قلت لكم كاين هاد شي خطأ هو صحيتو. عندنا ام ار إتيكال ام ار سور ام ان إتيكال 6 سور 7، دونك ام ار إتيكال ام ان ملتيبلي بار 6 سور 7. ولكن هنا إلا بغينا نحسبو ام ان بتولي هنا ام ان إتيكال ام ار ملتيبلي بار 7 سور 6، ماشي 6 على 7 كي درت انا في الاول. اذا بغينا نحسبوها تنلقاوها 5 مضروبه في 7
مقسومة على 6 هي 35 ديفيزي بار 6 ملي تنحسبوها تلقاو فيها 5,83. بالنسبة ل RS عندنا RS sur PN est égal à 6 sur 7. Donc RS سهلة هادي PN multiplié par 6 sur 7 وتنعرفو PN عطاوها لينا PN تتساوي 3 تنضربوها في 6 تعطينا 18 نقسموها على 7 تعطينا 2,57. On passe maintenant à l'exercice 14. إذا l'exercice 14 dans la page 95 عندنا AC ABC est un triangle tel que AB est égal à 5, BC est égal à 7 et AC est égal à 4. إذا المثلث ABC فيه AB فيه 5 سم BC est égal à 7 ou AC est égal à 4. D est un point du segment AB. D est un point du segment AB. Vérifions que AD est égal à 3. إذا المسافة ديال AD فيها 3 والمسافة من A ل B فيها 5. À la droite parallèle à BC, passant par D, coupe le segment AD AC en F. La droite parallèle, لاحظوا قال لك parallèle وقال لك بأنها تتقطع الجهة الأخرى في F. Construire une figure غادي نديروها باش كتب نتا exercice 14 je construis une figure. إذا بغيت دير واحد حاول ديروا نتوما بالسنتيمتر AB فيها عطاونا AB فيها 5 سنتيمتر بغيت ديروا من AD 3 سنتيمتر وقال لك هاد لا دروات ملي تديروا البوان دي هو الاول هاد لا دروات كيباغالي قال لك لا دروات اللي موازيه لهذا اللي لتحت بتمر من الجهه الاخرى بتمر من اف. اذا بغيت تبقوا نتوما بغيت تكتب السؤال الثاني قال لك هنا كالكولي دي اف حسب المسافه دي اف اي اف ا. اذا مادام قالوا لنا بانه هاد لا دروات اف هذه اف دي اي باراليل ا بي سي بتطبق انت التيوريم دو تاليس بغيت تكتب اون ابليك لو تيوريم دو تاليس. اون دي اف يعني المسافه من دي اف مقسومه على بي سي تساوي لنا المسافه من ا دي على ا بي و ا دي عطاوها لينا 3 سنتيمتر و ا بي 5 سنتيمتر. اذا بغيت نكتبوا ماشي بالضروره 5 سنتيمتر بغيت 3 لان بين سامبليفيو بلا لونيتي دو ميزور بنكتبوا دي اف ايكال بي سي من خلال هذا الشيء غتبقى لينا دي اف على بي سي تساوي 3 على 5. دونك دي اف ايكال بي سي ملتيبلي بار 3 sur 5 و بي سي عطاوها لينا بي سي عطاوها لنا 7 سنتيمتر هاي بي سي 7. إذا بغيت تكتبوا نتوما دي اف ايكال بي سي ملتيبلي بار 3 sur 5 تنديرو 7 fois 3 ديفيزي بار 5 تعطينا 21 sur 5 تعطينا 4,2. دونك دي اف ايكال 4,2. كنطبقوها كذلك باش نحسبوا اف ا. إذا عندنا المسافة من ا اف ولا اف ا ديفيزي بار سي ا تساوي لنا كذلك نفس الشيء تساوي لنا 3 sur 5 ولا تساوي ا دي sur ا بي. إذا حنا كتبناها دابخي تيوريم دو تاليس اون اف ا divisé par CA est égal à AD sur AB. Ou AD sur AB est 3 sur 5. Donc FA est égal à CA multiplié par 3 sur 5 est égal à CA à 4. Et donc, تساوي لنا 4 fois 3 divisé par 5. Il y a 12 divisé par 5. تنحسبوها تلقاو فيها 2,4. FA est égal à 2,4. وهكذا نكونوا جبنا عند التمارين. أتمنى أن تكونوا قد استفدتم. إذا أعجبكم الفيديو بارطاجيه مع الزملاء ديالكم ونلتقيو في فيديو قادم إن شاء الله تعالى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.